وشیں ہال، بلوچستان ءِ شہر تربت گوں تیزی ءَ بیپاری حوالہ ءَ دیمروی کنگ ءَ انت۔ ہمے رنگ ءَ یک نوکیں پروجیکٹے ماں تربت سٹی سنٹر اینڈ اپارٹمنٹس ءِ نام ءَ بندات کنگ بوتگ۔ کیچ ءِ بیپاری ءُ چاگردی راہشون پیربخش بلیدئی ءَ پیت برت ءُ پروجیکٹ ءِ بنگیجی کت۔ اے درگت ءَ پروجیکٹ ءِ سروک سید عارف بائیان ملازئی ءَ گوں احوالکاراں گوشت، اولی رند انت کہ کیچ ءَ اے وڑیں مزنیں کاروباری ماڑی جوڑ کنگ بوگ ءَ انت۔ اے بیپاری ماڑی 3 سال ءَ سرجم بیت۔ ایشی ءِ تہا نوکیں دور ءِ زند ءِ درائیں آسراتی مان بنت۔ ایشی ءِ تہا سے کمرہ والا گوں جدیدیں آسراتیاں لوگ، دکان، شاپنگ مال، بینک، آسراتی ءَ گوں ہمگرنچیں اپارٹمنٹ، ریسٹورانٹ، لیب ءُ گوازی جاہ، پارکنگ ءُ دگہ بازیں آسراتی دیگ بنت۔ تربت سٹی سنٹر ءِ نام ءِ سرا ما اے پروجیکٹ اسٹارٹ کتا اور ما ایشرا نوکیں جدیدیں دورے ءِ، ایشی ءِ توکا لفٹ مان ایں، اسٹینڈ بائی جنریٹر مان ایں، فل سیکورٹی سسٹم ایں اور انڈر گراؤنڈ استے مئے کار پارکنگ ایں اور ما درہیں آسراتی ایشی ءِ توکا مان کنگ ءَ، نوکیں دور ءِ توکا ما درستانی مان کنگ ءَ ہاں۔ اور لگژری بھی کائیں، مئے ہر کجام طبقہ کہ مئے است، مئے ملازم طبقہ ہم بھی دست رسیں گوں، مختلف قسطانی و کیٹیگری وائز ما ایر کتگاں گوں، ہر کسی دست رسیں گوں اشی۔ آئی ءَ گوشت، سرکاری ملازم ءَ ہوار ہچ وڑیں مردم آسانیں قسطاں گوں بکنگ کت کنت۔ باندا نہ، مرچی بیائے بکنگ بکنیت تاکہ پش مہ کپیت۔ یاد بدارے کہ اے تربت city centre and apartments project overseas colony تربت ایئرپورٹ چوک ءِ نزدیک ءَ انت۔ سرفراز شاہ، تربت۔